اور مرچی ما وانیں چارمی رکنا دین اسلام ءِ بنیادا۔ تو دین اسلام ءِ بنیاد مانا ہمشیں کہ اے زانگ اشانی ضروری ایں اور اشانی سرا ایمان آرگ ضروری ایں۔ بغیر چشاں انسان مومن مسلمان گوشگ نہ بیت۔ تو مرچی ما وانیں انشاءاللہ رسولانی سرا ایمان آرگ۔ اے ایمان ءِ رکناں چہ یک رکنے اور اشی دلیل قرآن، سنت اور اجماع سک باز ایں۔ رسولانی اہمیت آ سک باز ایں۔ انچو ما ورگ ءِ آپ ءِ محتاج نہ ایں، انچو رسولانی محتاج ایں انسان۔ پرچی کہ ما اللہ ءِ کتاباں، آخرت ءِ روچا اور اللہ رب العالمین ءِ حتیٰ کہ جندا اور ہدایت و روشنائی و گمراہی ءَ، اے درست ما چہ کجا پجاہ کاریں؟ چمے رسولاں۔ اے اگر رسول، یعنی اگر مہ بیتیناں، گڑا اے چیز ما کت نہ کتگ اتاں۔ چمے واسطہ رسول آہانی اہمیت آ سک بازیں پہ انسانانی واسطہ درستانی۔ رسولانی دعوت آ تقریباً درستانی دعوت آ ای چیزانی تہا بیتا۔ اولی کہ اللہ جل جلالہ ءِ معرفت، کہ بندہ آں، انسان آں، اللہ ءِ معرفت بہ بی، اللہ وتی پجا بیاراں، وتی رب ءِ ایوکا عبادت بکناں۔ آئی عظیم نام، عظیم صفات، اللہ ءِ پجارگ اور اللہ رب العالمین سرا ایمان، اے آنی مقصد بیتا رسولانی رہ دیگے۔ اور دومی چیز کہ آہاں گوشتگ گوں، ہما راہ کہ آ ہمے نیمگا بارت، ہما راہ کہ اللہ ءِ رضا ءِ نیمگا بارت، ہما راہ کہ انسان ءَ کامیابی نیمگا، ہما راہ اش گوشتگ گوں۔ اور سیمی چیز، ہما راہ سرا پدا روے، آئیا چقدر ثوابیں، چے رسیت، یعنی آخرت، اے گوشتگنگ۔ اور ہر کس اشی ای راہ نہ روتیں، آ چنچو نقصان توکاں، اے چیز گوشتگ دنیا و آخرت۔ تو اے رسولانی اے مقصدان توکا، اے مقاصد بیتگاں۔ درستانی ہمے ڈولا۔ تو دلیل قرآن ءِ و سنت ءِ باز ہمن واجہ رسولانی سرا ایمان آرگ ءِ۔ رسول اللہ رب العالمین ءَ باز رہ داتا۔ لہتے رسول ءِ قصہ اللہ ءَ بیان کتا اور لہتے رسول ءِ اللہ ءَ قصہ بیان نہ کتگ۔ بلے مارا درستانی سرا ایمان آرگی۔ پیسرا ما دلیل ذکر کنیں یک دو۔ اللہ نبی صلی اللہ، اللہ رب العالمین قرآن مجید توکا فرمائنی، سورہ نساء آیت نمبر 150۔ اور پیسری آیات، پیسری درس کہ ما دات، آئی توکا ما چی دلیل آؤ ہمیں کہ اللہ ءِ کتابانی سرا ایمان آرگ۔ اور آئی توکا ای چیز ہوں مانا گوں کہ اللہ ءِ کتابانی سرا کہ ایمان کارے، ای کتاب کئی سرا اتکگاں؟ ظاہر رسولانی سرا۔ یعنی ہر ہما دلیلی کہ ما پیسری درسا دات کتابانی باریا، ہما دلیل خوب خو رسولانی باریا۔ پرچہ کہ کتاب اللہ رہ داتگاں، چو ہر کس سرا و رہ نہ داتگاں، ہمیں رسولانی سرا رہ داتگاں تی۔ تو ادا اللہ جل جلالہ فرمائے، ان الذين يكفرون بالله ورسله ويريدون ان يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون ان يتخذوا بين ذلك سبيلا اولئك هم الكافرون حقا واعتدنا للكافرين عذابا مهينا والذين آمنوا بالله ورسله ولم يفرقوا بين أحد منهم أولئك سوف يؤتيهم أجورهم۔ سورہ نساء، آیت نمبر 150 تک 52۔ ادا اشی معنی ہمیش انت کہ اللہ جل جلالہ فرمائے، ان الذين يكفرون بالله ورسله، ہما کہ نہ مننت، ایمان نیارنت اللہ، اللہ سرا، اللہ وحدانیت سرا، اللہ ذات سرا، اللہ عظیم صفاتانی سرا، ہما کہ اللہ انکار کنا، اللہ نہ مننت، ورسلہ، اور اللہ رسولاں نہ مننا۔ رسل جمع، یعنی درستیں رسول اشتوکا اتکا۔ ہما کہ اللہ نہ مننت اور اللہ رسولاں نہ مننت، آہان دل توکا یقین نہیں، ایمان نہیں، باور نہیں، دل صدق نیست۔ اور ویریدون ان یفرقوا بین اللہ ورسلہ، اور دگہ یک لہتے ہستیں کہ آ اللہ گو رسولانی درمیان فرق کنگ لوٹیت۔ نؤمن ببعض ونکفر ببعض یقولون، یعنی آ گوشاں لہتے، سے قسم مردم، لہتے ہما رسولان جندہ اصلا نہ منی، ای کافر ہے۔ اور لہتے ہمائیں کہ آ گوشی کہ لہتے رسولا ما منیں اور لہتیا نہ منیں۔ اے مسلمان ایں؟ نہ، اے ہوں کافر ایں۔ مثلاً آ لہتے گوشن کہ ما عیسیٰ علیہ السلام منیں، پیسری انبیاء منیں، درستاں، بلے محمد صلی اللہ علیہ وسلم سرا نہ مناں، محمد ایمان نیاریں، اے مسلمان گوشگ نہ بیت۔ اور ہمیں پیما اگر لہتے بگوشی کہ ما رسول سرا ایمان کاریں، آخری نبی ایں و پیسریگانی سرا ایمان نیاریں، یعنی ایشانی درمیان فرق کنیں، تو اے ہوں مومن مسلمان نہیں۔ چمو واسطہ اللہ تعالی فرمائنی کہ ویقولون نؤمن ببعض ونکفر ببعض، لہتے انچیں مردم ہا کہ گوشن ما لہتے ایمان کاریں، لہتے نہ منیں۔ ویریدون ان یتخذوا بین ذلک سبیلا، اور آہانی مقصد ہمشی کہ ما درمیانی راہے، درمیانی راہے۔ اے نہیں کہ ما درستیں رسول ما نہ گوشیں کہ نیست، نہ، ما رسولان سرا ایمان کاریں، ما وتی عیسیٰ علیہ السلام سرا ایمان کاریں، محمد سرا ایمان نیاریں۔ ما وتی عزیر علیہ السلام سرا ایمان کاریں اور محمد صلی اللہ علیہ وسلم سرا ایمان نیاریں۔ اللہ تعالی شی درمیان فرق کنا۔ تو اللہ جل جلالہ فرمانے، اولئک هم الکافرون حقا، حقیں پکائیں کافر ہمش۔ آ کہ اللہ سرا ایمان نیاریت، حقیں پکائیں کافر ہے۔ اور آ کہ رسولانی سرا، چاہے یک رسول سرا ایمان نیاریت، آ پکائیں کافر ہے۔ ہما کہ فرق کن، گوشی لہتی ایمان کار، لہتی ایمان نیار، آ ہوں پکائیں کافر۔ اے سئے مردم اللہ تعالی بیان کتا، اولئک هم الکافرون حقا واعتدنا للکافرین عذابا مہینا۔ اللہ تعالی گوشی کہ من کافران واسطہ دردناکیں سختیں عذاب تیار کتا۔ آن واسطہ جہنم، نعوذ باللہ۔ ہر کس بہ بیت، آ کہ رسولا نہ منیت، چاہے اے امت بی، چاہے پیسرگینانی طرفا وتر نسبت بکن، آ کفر توکا ایں۔ اشتوکا ہچ شک نہیں، اشتوکا ہچ دو رائے نیست۔ اے مارا ایمان آرگ لوٹی کہ تمام رسول اللہ راہ داتگاں، درستانی سرا اجمالاً و تفصیلاً درستانی سرا ایمان آرگ لازمی۔ دیما اللہ جل جلالہ فرمانی، مومن کجاما؟ والذین آمنوا باللہ ورسلہ۔ مومن ہما ہیں اللہ سرا ایمان کاری، ورسلہ، اور اللہ رسولانی سرا، درستانی سرا ایمان کاری۔ ولم یفرقوا بین احد منهم، اور درمیان فرق نہ کن کہ رسول سرا ایمان کاراں یا ایشی ایمان نیاراں، نہ، اے ڈولا فرق نہ کن۔ ہاں، البتہ اے ڈولا فرق ہستیں کہ لہتے رسول اللہ افضل کتا، لہتے رسول چہ لہتے رسولا ای درجہ گیشتریں، بلے ما اے ڈولا ہچبر بیان نہ کنیں کہ بچا مئے نبی آئی درجہ گیشتریں، شمئے کے درجہ کمتریں۔ نہ، اے ڈولا بیان کنگ اے جائز نہ کہ آئی دگہ نبی آئی گستاخی بیتے، بلکہ ما درستانی سر درست ما گوشیں افضل الرسل بیتگاں۔ بل لہتے ایشان توکا اللہ فضیلت داتا، لہتے درجات گیشتریں، انچو کہ اللہ تعالی سورہ سیمی جزء، تلک الرسل فضلنا بعضهم علی بعض، شروع اللہ تعالی گوشی کہ اے رسول لہتے ما فضیلت داتا لہتے سرا۔ تو ادا اللہ فرمانے، والذین آمنوا باللہ ورسلہ، ہما کہ ایمان کاراں اللہ اور رسولانی سرا، ولم یفرقوا بین احد منهم اولئک سوف یؤتیہم اجورہم، اللہ تعالی گوشی کہ ہمشانی اللہ اجر داں، اے مومن مسلمان۔ ایمان ہمشی گوشاں۔ تو اے دلیل ہے کہ مارا درستانی سرا ایمان آرگ لوٹی۔ یک پیغمبری بارہ ہوں گستاخی کنگ اور آئی نہ منگ جائز نہیں۔ چو نہیں کہ ما گوشیں کہ آ مئے رسول صلی اللہ علیہ وسلم سرا نعوذ باللہ گستاخی کناں، گڑا مارا ہوں اے حق ہستیں کہ ما عیسیٰ علیہ السلام سرا، انچو کہ آ وترا نسبت کناں عیسیٰ علیہ السلام نیمگا، عزیر علیہ السلام سرا، موسیٰ علیہ السلام سرا آہانی گستاخیہ بکنیں، نعوذ باللہ، یا ما بگوشیں کہ آ نبی نہ، نہ۔ درستانی سرا مارا ایمان آرگ ضروری ایں۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، آمنت باللہ ورسلہ، صحیح بخاری حدیث ایں کہ ما ایمان آورتا اللہ سرا ورسلہ، اور تمام رسولانی سرا، انچو کہ منا اللہ گوشتا کہ آ رسول بیتگاں، درستانی سرا ایمان آرگ۔ اے کئے گوشگا ایں؟ واجہ رسول صلی اللہ علیہ وسلم۔ اور ہمے پہ ادلہ باز آئیں بابتا۔ ایمان آرگ معنی چی ایں رسولانی سرا؟ ایمان آرگ معنی اشی منی واجہ، التصدیق الجازم، تئی دل تہا صدق دل پکائیں کہ ہاں، آئی توکا ہچ شک نیستیں، ہمے بہ بیت کہ اللہ تعالی ہر امت نیمگا رسول رہ داتا۔ اے مجملاً ایمان ہمے ڈول آرگ بی۔ ہر امت نیمگا اللہ رسول رہ داتا اور حق بیتگاں درست، آ حق راہ گون بیتگ اور ہمے پیمانے آخری رسول محمد صلی اللہ علیہ وسلم۔ اے مجمل ایمان آرگ ایں۔ اے اندازہ تک یک ایمان بیاری، آ مومنی۔ ہمے اندازہ داں۔ ہما رسول کہ آہانی تفصیل بیان بیتا، آہانی نام بیان بیتگاں، آ نامانی سرا ہوں ایمان آرگ لوٹی۔ موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، دیما انشاءاللہ کہتے ہیں۔ تو ایمان آرگ یعنی پکا دل تہا، دل صدق بہ بی، یقین بہ بی ترا کہ اللہ درستیں رسول رہ داتگاں، برحقیں بیتگاں، اور ہم ہر امت نیمگا اللہ رسول رہ داتا۔ اور اے ہوں ترا ایمان بہ بیت کہ آ درست اللہ عظیم متقی پرہیزگار، آ اللہ درچتگیں برگزیدیں بندہ بیتگاں، اللہ بندہ بیتگاں، اللہ نہ بیتگاں، خالق نہ بیتگاں، معبود نہ بیتگاں، بلکیں درو مخلوق بیتگاں۔ اللہ وتی درچتگیں پیغمبر درچتگاں، عام انسان ہوں نہ بیتگاں۔ آ اتقیا بیتگاں، نیکیں، صالحیں، عظیم انسان بیتگاں۔ ای ڈولا مارا شمارا ایمان آرگ۔ اور ہمے ڈولا ای ایمان آرگ لوٹی کہ آ برحق بیتگاں درو، اللہ حق داتگاں، راہ داتگاں۔ اور ہمے پیما اللہ آیات و نشانی داتگ و راہ داتگاں۔ اور آہاں درستاں کما حقہ دین رسیتگ، چیر نہ داتا۔ درستیں رسولاں اللہ دین چیر نہ داتا اور آہاں رسینتا اور آہاں تو ہچ بدل نہ کتا۔ ای مارا شمارا ایمان ہمے ڈولا آرگی۔ اور ای ہوں ایمان آرگی درستانی گوما محبت، درستانی عزت، درستانی احترام، درستیں انبیاء کرامانی لازمی۔ اے ہر یک دل توکا مومن مسلمان یہ بایدیں بہ بیت۔ اے ایمان آرگ معنی ہمشی۔ نو اگر یکے شک بکن پیسرگیں رسولانی سرا یا کہ آہاں ممنیت، سمجھے نا، آ مسلمان گوشگ نبی، آئی ایمان پکا ایمان نہ گڑ بزاں۔ ہمے پیما اے مارا ایمان آرگی کہ تمام رسولانی دعوت آ یکیں دعوت توحید بیتا، درستانی دین اسلام بیتا، درستانی دین اسلام، یعنی اللہ وحدہ لا شریک عبادت، درستانی دعوت ہمے بیتا۔ اولی آدم علیہ السلام اور نوح علیہ السلام کہ رسول اولی اللہ راہ داتا، اودا چہ بغیر تاں کہ درستیں پیغمبرانی دعوت، بنیاد، دین، اسلام، یکیں اسلام بیتا۔ آ اسلام معنی ہمشیں کہ ایوکا اللہ عبادت کنگ اور غیر اللہ عبادت نہ کنگ و شرک یلو کنگ۔ اے درستانی دعوت بیتا۔ درست اتفاق بیتگاں۔ اشی دلیل قرآن سنت چہ باز ہیں، تفصیلاً و اجمالاً۔ اللہ تعالی فرمائنی، ولقد بعثنا فی کل امة رسولا ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ من درستیں رسول رہ داتگاں ہر امتا، آہانی دعوت ہمیں بیتا کہ ایوکا اللہ عبادت بکنے اور طاغوت، غیر اللہ ہرچی کہ ہستیں طاغوت گوشگ بی، آئی عبادت کنگ بی، آہاں چہ بچے۔ آئیں یلو بکنے۔ تو اے یعنی تمام نبیانی دعوت بیت۔ ہمے پیما اللہ تعالی درستانی نبیانی تفصیل ہوں ذکر کتا، نوح علیہ السلام جدا ذکر کتا، ہمے پیما صالح علیہ السلام دعوت جدا ذکر کتا، موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام درستانی جدا جدا ہم ذکر کتگاں کہ درستانی دعوت ہمے بیتا ایوکا اللہ بندگی و عبادت بکنے۔ اللہ جل جلالہ فرمائنے، ولقد ارسلنا نوحا الى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من اله غيره۔ من نوح علیہ السلام راہ داتا آئی دعوت ہمے بیتا کہ ایوکا اللہ عبادت بکنے، کسا شریک مکنے اللہ گوما۔ وإلى ثمود أخاهم صالحا، صالح علیہ السلام ثمود نیمگا راہ داتا۔ آئی دعوت ہمے بیتا، اعبدوا الله ما لكم من إله غيره۔ ہمے پیما عاد نیمگا اللہ تعالی راہ داتا ہود علیہ الصلوۃ والسلام۔ آئی ہوں دعوت ہمے بیتا، اعبدوا الله ما لكم من إله غيره۔ یعنی اے درست نبیانی دعوت توحید بیتا۔ نو ہر یکے اگاں بگوشی کہ ما عیسائیاں، عیسیٰ علیہ السلام پیغمبرا مننا اور موسیٰ علیہ السلام مننا، یہودیاں، اور آ بگوشی کہ عیسیٰ علیہ السلام اللہ چکیں، موسیٰ علیہ السلام و عزیر علیہ السلام اللہ چکاں یا اللہ جنداں، حقیقتا آہانی سرا ایمان نیارگے۔ پرچہ کہ درستانی دعوت ای نہ بیتگ۔ درستانی دعوت ہمے بیتگ، ایوکا اللہ بندگی بکنے اور آ درو رسول بیتگاں اللہ عظیم۔ چم واسطہ ای درو باطلاں اگر وترا حق دین گوشاں۔ اور ہمے پیما اے آیاتانی تہا رد ہما مردمانی کہ آ گوشاں کہ درو برحقاں، درو برحقاں، بلکہ اے برحق نہ ہاں، اے باطلاں، اے شرکاں۔ مثلاً وترا نسبت کناں، حقیقتاً آ پیغمبرانی اتباع نہ کنگا ہیں۔ پرچی درستیں پیغمبراں دعوت توحید داتا۔ ہر کس توحید نزیری، آ بزاں درستیں پیغمبرانی دعوت نزیرگا ہیں۔ اور درستیں پیغمبراں نبی صلی اللہ علیہ وسلم بشارت ہوں داتا۔ اور درستیں پیغمبراں اللہ تعالی ای وعدہ ہوں گپتا کہ نبی صلی اللہ علیہ وسلم کے شمار آئی اتباع کنگی۔ یعنی ہر کس کہ پیسری پیغمبرانی سرا وترا نسبت کن، گوشی ما ایمان آورتا، آئی سرا لازم ہے کہ آ نبی صلی اللہ علیہ وسلم سرا ایمان بیاری۔ درستانی دین یک بیتگ اسلام، بلے شریعت ہر یک کے جدا بیتگ۔ شریعت یعنی احکام، نماز، عبادت طریقہ، لہتی دین تا چیزی حرام بیتا، لہتی دین تا چیزی حلال بیتا۔ ہما وقت نسبت اللہ تعالی شریعت مختلف کتگا، شریعت مختلف کتگا، بلے دین اسلام درستانی یک بیتگ، دعوت یک بیتگ۔ اللہ تعالی فرمائے، لکل جعلنا منکم شرعة ومنهاجا، ہر نبی جدا من شریعت اور منہاج اور طریقہ اور رہبند عبادت و احکام اے من جدا کتگا۔ اے اللہ رب العالمین فرمائے۔ ہمے پیما منی واجہ عزیزاں، نبیانی قصہ اللہ تعالی لہتی بیان کتگ و لہتی بیان نہ کتگ۔ قرآن مجید تہا 25 نبی ذکر ہا، 25 نبی ذکر ہا، آہانی نامانی ذکر ہا۔ نے ہر کسا کہ نام اش کتا، قرآن آیات اش کتا، آیا نامانی سرا ایمان آرگ ضروری ہے۔ پرچہ کہ اے نام اللہ قرآن ء ذکر کتگاں، وقتی کہ ترا ای دلیل رسے اے نامانی، گڑا ایشانی سرا ایمان ہوں آرگ ضروری ہیں کہ اے نام اے پیغمبر۔ 25 پیغمبر اللہ ذکر فرمائیں تا قرآن مجید تا۔ اور باقی ہنچو اللہ تعالی اجمالاً گوشتگاں کہ ما ہر امتا رسول و نبی راہ داتا۔ تعداد چنچو بیتا، اشتوکا آثار ہستاں، روایات ہستاں کہ اللہ تعالی رسول 300 و چیزے رسول بیتگاں، 300 و چیزے رسول بیتگاں اور نبی 1 لکھ و چیزے بیتگاں۔ چونکہ مسند احمد روایت ہیں، اگرچہ بعض علماء آئیے سند سرا کلام ہستے، بلے عموماً ہمیں ڈولا قول علماء یعنی مشہور ہیں کہ یعنی لکھ و چیزے، 120,000 یا 24,000 نبی بیتگنت اور 300 و چیزے، بعض روایت ہستے 17، بعض روایت 15، یعنی 300 و چیزے اندازہ اے اللہ رسول کتگاں اور راہ داتگاں۔ یعنی لہتی نبی بیتگ اور لہتی رسول بیتگ۔ تو لہتی اللہ نام ذکر کتا، لہتی نہ کتگ۔ ہرچی کہ نام ذکریں، آہانی نام سرا ایمان آرگ ضروری۔ ہرچی کہ نام نیستیں، آہانی انچو اجمالاً ایمان ضروری۔ ہمیں پیمن واجہ، اے رسولان توکا اللہ تعالی لہتے اولو العزم کتا، لہتے اولو العزم من الرسل۔ اللہ تعالی گوشی درو رسول ہم لہتے اولو العزم، یعنی ہما کہ آہانی ارادہ، قوت سک باز بیتا اور آہانی عزیمت سک باز بیتا، آہانی ثابت قدمی سک باز بیتا اور آہاں قوماں باوجود مخالفت کتا، بلے آہاں اللہ دین سرا یعنی سک مضبوطی گوما اوشتاتگا، شوشا اولو العزم، آہانی صبر سک باز بیتا۔ تو آہانی توکا پنچ اولو العزم من الرسل کہ اللہ تعالی قرآن مجید تہا آہانی نام ذکر فرمائتا۔ وَإِذْ أَخَذْنَا مِنَ النَّبِيِّينَ مِيثَاقَهُمْ وَمِنْكَ وَمِنْ نُوحٍ، نبی صلی اللہ علیہ وسلم، نوح علیہ الصلوۃ والسلام، ابراہیم، موسیٰ، عیسیٰ علیہم الصلوۃ والسلام۔ اے نبیاں، اے پنچیں اولو العزم من الرسل، اشاں گوشاں کہ قرآن مجید ءَ اللہ تعالی اشانی ذکر با یک جاگہ کتا دو آیاتانی تہا۔ اولی رسول اللہ رب العالمین منی واجہ، اولی رسول کئے؟ نوح علیہ الصلوۃ والسلام۔ اولی رسول کہ اللہ راہ داتا، آ نوح علیہ الصلوۃ والسلام ایں، انچو کہ قرآن ءِ آیاتاں چے اور نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ءَ شفاعت ءَ گا معلوم بیت۔ تو چد ءَ پیسر نبی ہستاں، بلے رسول آ اولی کہ ہستے آ نوح علیہ الصلوۃ والسلام ایں۔ اللہ تعالی فرمانی، "انا اوحینا الیک کما اوحینا الی نوح والنبیین من بعدہ۔" ادا نوح علیہ الصلوۃ والسلام اللہ ذکر کو اور چاہیے چہ بعد نبیانی ذکر کو۔ اور ہمیں پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث شفاعت ہے کہ رونت نوح علیہ الصلوۃ والسلام کرا قیامت روچا محشر میدانا حساب کتاب کہ نبیت، مردم جمع، سختیں روچے، عظیمیں روچے، درو پیغمبر رواں نوح علیہ الصلوۃ والسلام کرا، آدم علیہ السلام پدا نوح علیہ السلام ہے۔ نوح علیہ السلام ءَ نبی صلی اللہ علیہ وسلم فرمائینت کہ اودا ہنچو گوشن کہ انت اول الرسل، تو اولی رسول ہے کہ اللہ راہ داتا۔ تو اے حدیث ہوں، اے دلیل ہے۔ اور ہمیں پیما اے رسول و نبی، اے شرک کدی اتکا؟ شرک کدی اتکا؟ شرک منی واجہ و عزیزاں، اختلاف بتا ہنچو کہ اللہ عظیم، اللہ نبی صلی اللہ علیہ وسلم عظیم صحابی عبداللہ بن عباس گوشی، کان بین نوح و آدم عشرة قرون۔ آدم علیہ السلام اور نوح علیہ السلام اے درمیانہ 1000 سال گوستا۔ 1000 سال، عشرة قرون، یعنی ہر قرنے 100 سال ہیں، ہر قرنے 100 سال ہیں۔ تو اے سال، اے 10 قرن اے شرک نہ بیتگ، 10 قرن شرک نہ بیتگ۔ ان آدم علیہ السلام دورہ شرک نہ بیتگ، پدا انبیاء کہ اتکگاں شرک نہ بیتگ۔ اے شرک نوح علیہ الصلوۃ والسلام قوم نیمگ، وقتی کہ نوح علیہ السلام دورہ شروع بیت۔ تو اے درمیان 10 سال، 1000 سال کہ گوستا، اے درمیان شرک نہ بیتگ۔ تو اے اختلاف اور شرک کدی اتکا؟ نوح علیہ الصلوۃ والسلام۔ چمو واسطہ اللہ تعالی گوشی کہ آ اول الرسل ہے، آ اولی رسول بتا، پرچی کہ شرک واقع بتا، پرچی کہ مخالف بتا دین اسلام ہے، توحید نبیانی مخالفت بتا، چمو واسطہ آئی گوشے اول الرسل۔ تو اے چیزے، ہمیں پیما آخری رسول محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ درست رسولانی آخری رسول آ کئے؟ واجہ رسول صلی اللہ علیہ وسلم۔ اللہ رسول مارا اے ایمان آرگی ہے کہ آخری رسول ہے اور خاتم النبیین ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم چہ بعد دگہ نبی نیست، اے ایمان آرگی۔ اے ضروری ہیں، اے دین اسلام ہے بنیادی رکناں چہ، عظیم رکناں چہ یک رکنے۔ تمام رسولانی سرا ایمان آرگ اور نبی صلی اللہ علیہ وسلم سرا تفصیلاً ایمان آرگ۔ آئی توکا اے چیز ہستیں کہ اے عقیدہ دارگ کہ نبی صلی اللہ علیہ وسلم بعد دگہ نبی نیست۔ دلیل، اللہ رب العالمین فرمائنی سورہ احزاب تہا، ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اللہ رسول ہے، وخاتم النبیین، اور نبیانی خاتمہ، یعنی خاتم، آخری رسول اور نبی ہیں کہ اللہ رب العالمین راہ داتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، سنن مسند احمد حدیث ہے، چما چہ بعد 30 کذاب کیت ہیں، 30 دروگ بند کیت کہ آ درست یدعی انہ نبی، درست ہمیں دعویٰ کناں، 30 مردم ہنچیں کیت چہ منا چہ رند دروگ گوشاں کہ من نبی۔ اے نبی صلی اللہ علیہ وسلم پیسرا گوشتہ مارا۔ و واجہ فرمائیت کہ ولا نبی بعدی، چہ منا چہ بعد دگہ نبی نیست۔ تو اے 30 نبی یعنی دعویٰ کناں کذابون، دروگ بنداں۔ تو اے ہما ہاں کہ بلاہیں بلاہیناں مشہور باں، یعنی آہانی باقاعدہ امت بی، لہتے مردم پیروکار بی، اشانی مشہور ہیں۔ وگرنہ عام یکی دو چشیں مچیں، 30ءَ چہ گیشتر گوستگاں، شتگاں۔ بلے اے نبی صلی اللہ علیہ وسلم برگو 30 مردماں، یعنی ہما کہ معروف و مشہور باں اے جہان تہا اور باقاعدہ ہاں امت بیت، باقاعدہ آنی رندگیری بیت، 30 ہنچیں در کیت۔ بلے اللہ نبی فرمائیں، لا نبی بعدی، چما چہ بعد نبی نیست۔ ہمیں پیما علی رضی اللہ تعالی عنہ، ہمیں پیما حدیث دجال ہوں اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ وانا خاتم النبیین لا نبی بعدی، پرچی کہ دجال در کیت آ نبوت دعوی کا۔ نبوت دعوی کا، شروع مہدی دعوی کا، نبوت دعوی کا، پدا ربی دعوی کا۔ تو پدا وتی گوشی کہ ما رب آں۔ تو اللہ نبی فرمائے صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری حدیث وغیرہ، کہ لا نبی بعدی، چما چہ بعد دگہ نبی نیست۔ اے عقیدہ مارا دارگ ضروری ہے۔ یعنی اگر یکے عقیدہ یلو بکن، گوشی کہ من رسول مننا، نبی صلی اللہ علیہ وسلم مننا، اللہ رسول دین مننا، نماز، روچگ، حج، زکات درست منی، شریعت منی، قرآن منی، رسول منی صلی اللہ علیہ وسلم، بلے اے عقیدہ آئی پکا نہ ایں کہ آ یقین نہ کنت کہ آ گوشی کہ دگہ نبی پیغمبرا چہ بعد ہستن و اتکا و کیتیں، اے مسلمانے نہ ایں۔ بلے تری نماز وانی، بلے روچگ داری، بلے پنچ وقت نماز وانی، بلے ماہ روچگا داری، بلے درستیں ارکانا منیت، بلے تاں وقتی کہ اے عقیدہ نہ داری کہ نبی صلی اللہ علیہ وسلم آخری نبی ایں، آ مومن و مسلمان گوشگ نبی، پرچہ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، چہ اللہ نبی چہ بعد دگہ نبی نیست۔ نبی صلی اللہ علیہ وسلم خصوصیات اللہ رب العالمین باز بیان کتا من واجہ۔ اللہ نبی خصوصیات یکے ہمشیں کہ اللہ نبی آخر نبی۔ اور آئی خصوصیات یکے ہمشیں کہ افضل ترین نبی ایں۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ انا سید ولد آدم، تمام نبیان چہ افضل ترین اللہ نبی صلی اللہ علیہ وسلم آخری نبی۔ اللہ نبی خصوصیات ہمشیں یکے کہ اللہ نبی درستیں انسانانی واسطہ، جنانی واسطہ، درستانی واسطہ اللہ رسول کتا دا قیامتا۔ یک قومی نہیں، عربانی نہیں، یہ بلوچانی نہیں، یہ عربستان واسطہ نیتکا ایوکا، تمام انسانانی واسطہ۔ وقتی کہ تمام انسانانی واسطہ اتکا، تو درستان واسطہ ضروری ایں کہ آ نبی صلی اللہ علیہ وسلم سرا ایمان بیارا۔ آ مومن مسلمان گوشگ نہ بنت تا وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا ایمان نیارا۔ ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم اتباع ضروری ایں۔ اور اے عقیدہ دارگ ہوں ضروری ایں کہ اتباع و عمل ایوکا نبی صلی اللہ علیہ وسلم شریعت سرا بیت۔ یعنی آدگرانی شریعت اللہ درو منسوخ کتگاں، آ شریعتانی سرا عمل نہ بیت۔ آنی بلے بدل بیتگاں، بلے اگر سالم ہوں بیتینا، بدل ہوں مہ بیتینا، سالم صحیح سلامت ہما ڈولا تورات موجود بیتے، ہما ڈولا انجیل موجود بیتے مرچیگیں دورا، بلے آئی سرا عمل کنگ نبی صلی اللہ علیہ وسلم بعثتا چہ بعد اے ناجائز۔ ہر کسی عقیدہ بداریت کہ منی واسطہ نبی صلی اللہ علیہ وسلم اتباع چہ بغیر دگہ پیغمبری اتباع جائز ایں، گڑا آ مومن مسلمان گوشگ نہ بیت۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، صحیح مسلم حدیث ایں، واجہ فرمائیں کہ اگر یہودی یا نصرانی منی بابت اشکنن اور منی سرا ایمان نیاراں، منی اتباع نہ کناں، کان من اصحاب النار، اے اصحاب نار، جہنم توکا، نعوذ باللہ۔ تو نبی صلی اللہ علیہ وسلم سرا ایمان آرگ ضروری ایں۔ عمل نبی صلی اللہ علیہ وسلم اے آخری شریعت سرا بی، پیسریگیں شریعت سرا نبی۔ اے ہوں ایمان آرگ اے ضروری ایں۔ اے اسلام رکنانی تہا عظیم رکن شے مردم بزانت۔ نبیانی معجزات بیتگاں بازینانی، اور ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم معجزات غالباً 1000 معجزات چہ برز، 1000 معجزات۔ اور انشاءاللہ دیم موقع رسی معجزاتانی بارہ بیان کنیں۔ اللہ رب العالمین دعا ایں کہ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔